Bismillahirrahmanirrahim. Wadduha wallayli idza saja. Wad'aka rabbuka wa ma qala wal akhiratu khairul laka min al-ula. Wala sawfa yu'tika rabbuka fatardha. Lam yajidka yatiman fa'awa. Wajadaka dhallan fahada. Wajadaka 'ailan fa'aghna. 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 Fa'amma al-yatima fala taqhar. Wa'amma as-sa'ila fala taqhar. Wa'amma bi'ni'mati rabbika fa'hadith. Bismillahirrahmanirrahim. Wadduha wallayli idza saja. Ma wada'aka rabbuka wa ma qala. Walal akhiratu khairun laka min al-ula. Wala sawfa yu'tika rabbuka fatardha. Alam yajidka yatiman fa'awa. Wa wajadaka dhallan fahada. Wa wajadaka 'ailan fa'aghna. Wa wajadaka 'ailan fa'aghna. Wa wajadaka 'ailan fa'aghna. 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 Wa amma al-yatima fala taqhar. Wa amma as-sa'ila fala taqhar. Wa amma bi ni'mati rabbika fahaddith. Allahu akbar. Bismillahirrahmanirrahim. Alam nashrah laka sadra. Wa wada'na 'anka wizra. Alladhi anqadha dhahra wa rafa'na laka dhikra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa idza faraghta fansab. Wa ila rabbika farghab. Bismillahirrahmanirrahim. Alam nashrah laka sadra. Wa wada'na 'anka wizra. Alladhi anqadha dhahra. Wa rafa'na laka dhikra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa idza faraghta fansab. Wa ila rabbika farghab. Bismillahirrahmanirrahim. Alam nashrah laka sadra. Wa wada'na 'anka wizra. Alladhi anqadha dhahra. Wa rafa'na laka dhikra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. Fa idza faraghta fansab. Wa ila rabbika farghab. Allahu akbar. Bismillahirrahmanirrahim. Inna anzalnahu fi lailatul qadr. Wa ma adraka ma lailatul qadr. Lailatul qadr khairun min alfi shahr. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. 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 سلام هي حتى مطلع هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا
القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر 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 بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر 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 الله أكبر بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش بإمر الشتاء والصيف فجعلوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف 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 بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلاف رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف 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 بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف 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 الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد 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 لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد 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 لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد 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 لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد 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 بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد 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 ومن شر حاسد إذا
حسن. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد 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 ومن شر حاسد إذا حسد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس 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 من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس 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 من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس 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 من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم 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 صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي اغفر لي ولوالدي آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم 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 صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي اغفر لي ولوالدي آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم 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 صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي ولوالدي آمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما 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 وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما ولا يؤوده حفظهما ولا يؤوده حفظهما ولا يؤوده حفظهما ولا يؤوده
العلي العظيم اللهم لا إله إلا أنت لا تأخذها سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما ولا يؤوده حفظهما ولا يؤوده الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين أستغفر الله وأتوب إليه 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 أستغفر الله أتوب إليه أستغفر الله وأتوب إليه أستغفر الله وأتوب إليه أستغفر الله أستغفر الله وأتوب إليه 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 أستغفر الله لأبوي رسول الله أستغفر الله لأبوي رسول الله أستغفر الله لأبوي رسول الله أستغفر لأبوي رسول الله أستغفر الله لأبوي رسول الله أبوي رسول الله أستغفر الله لأبوي رسول الله أستغفر الله لأبوي رسول الله أستغفر لأبوي رسول الله أستغفر الله لأبوي رسول الله أستغفر الله لأبوي رسول الله أستغفر لأبوي رسول الله أستغفر الله لأبوي رسول الله أستغفر لأبوي رسول الله أستغفر الله لأبوي رسول الله أستغفر لأبوي رسول الله أستغفر الله لأهل بيت رسول الله أستغفر لأهل بيت رسول الله أستغفر الله لأهل بيت رسول الله رسول الله أستغفر الله لأهل بيت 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 رسول الله قال رسول الله صلى الله عليه وسلم أفضل الذكر لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا عباد الله رجال الله أغيثونا لأجل الله وكونوا عوننا في الله حسن الله بفضل الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله عباد الله رجال الله لأجل الله وكونوا عوننا في الله حسن الله بفضل الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ويا أخطاب ويا أنجاب ويا سادات ويا أحباب وأنتم يا أولي الألباب تعالوا وانصروا لله لا إله سألناكم وللزلفى رجوناكم وفي أمر قصدناكم فشدوا عزمكم لله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله يا ربي بسادتي تحقق لي إشارتي عن سادتي بشارتي ويسفو وقتنا لله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله بكشف الحج بعن عيني ورفع البين من بيني وطمس الكيف والأين بنور الوجه يا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلاة الله مولانا على من بالهدى جانا ومن بالحق أولانا شفيع الخلق عند الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله يا فتاح يا رزاق يا كفي يا مغني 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 Ya Fattah, Ya Razak, Ya Kafi, Ya Mughni, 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 Ya Fattah, Ya Razak, Ya Kafi, Ya Mughni
صلي على سيدنا محمد وآل وآل القدر وافتح لنا وللمسلمين من الخير كل مطلب اللهم صل على سيدنا محمد وآل وآل القدر وافتح لنا وللمسلمين من الخير كل مطلب اللهم صل على سيدنا محمد وآل وآل القدر وافتح لنا وللمسلمين من الخير كل مطلب اللهم صل على سيدنا محمد وآل وآل القدر وافتح لنا وللمسلمين من الخير كل مطلب اللهم صل على سيدنا محمد وآله وآل الخلق وافتح لنا وللمسلمين من الخير كل مطلب اللهم صل على سيدنا محمد وآله وآل الخلق وافتح
لنا خير المسلمين من الخير كل مغلق اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وطهنا عن المسلمين من الخير كل مغلق اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وطهنا عن المسلمين من الخير كل مغلق اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وطهنا عن المسلمين من الخير كل مغلق اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وطهنا عن المسلمين من الخير كل مغلق اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وقطع لنا وللمسلمين من الخير كل مغلق اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وقطع لنا وللمسلمين من الخير كل مغلق اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وقطع لنا وللمسلمين من الخير كل مغلق اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي قد حل به العقد وكان فرج به الكرم وتقضى به الحوائج وتنال به الرقائب وحسن الخواتيم يستسقى الغمام بوجهه القريب وعلى آله وصحبه Oh,
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. فحين قربا وان وضع هذا الحبيب أعلنت السماوات والأرض وما فيهن بالترحيب وأمطار الجود الإلهي على أهل الوجود تأتي وألسنة الملائكة بالتبشير للعالمين تعيد. سبحان الله Bye.
Allah.